حاضر گمبٽ مان اوهان کي خبر هوندي چوٿين روز به گمس ايمپلائيز ويلفيئر ايسوسيئيشن جي صدر A D Narejo, Qalandar Bakhsh Bozdar, chairman federation Sindh Ali Muhammad Shoro, general secretary federation Sindh Muhammad Ali Ghanghro, ex chairman federation Sindh Jahangir Kashif Channa, Sheikh Ayaz ۽ press secretary Himmat Ujan جي اڳواڻي ۾ گمس سول اسپتال کان گمبٽ ميڊيا سينٽر تائين پيادل ريلي ڪڍي وئي، احتجاجي مظاهري سان گڏ سخت نعريبازي ڪئي وئي. گمس ايمپلائيز ويلفيئر ايسوسيئيشن جي صدر A D Narejo ۽ press secretary Himmat Ujan جي اڳواڻي ۾ گمس اسپتال جي سوين ملازمن پڻ شرڪت ڪئي. خبر موجب مظاهرين احتجاج ڪندي چيو ته جلد کان جلد اسان جا مطالبا پورا ڪيا وڃن ۽ ڪچا ملازم پڪا ڪيا وڃن ۽ جيڪي ريگيولر ملازم آهن انهن جو ايڇ آر ڊپارٽمينٽ مان پرسنل نمبر پڻ اشو ڪيو وڃي. ان کان علاوه اسپتال اندر داخل مريضن کي مفت دوائن سان گڏوگڏ کاڌو خوراڪ پڻ فراهم ڪيو وڃي. گمز اسپتال جي اربين روپين جي بجيٽ هجڻ باوجود به مريضن کي مفت دوا ۽ کاڌو خوراڪ نٿي ملي. گمز ايمپلائيز ويلفيئر ايسوسيئيشن جي صدر، سڀني عهديدارن ۽ ميمبر گمز اسپتال جي ڊائريڪٽر رحيم بخش ڀٽي کان مطالبو ڪيو ته جلد کان جلد اسان جا جائز مطالبا حل ڪيا وڃن ۽ نه ته ٻي صورت ۾ اسان جو احتجاجي مظاهرا جاري رهندا. ڏسندا رهو منهنجي سنڌ نيوز چينل وارڪ.